صار بإمكان كل طلبتنا بمرحلة السادس الإعدادي معرفة نتائجهم وبصورة بسيطة وسهلة، وذلك عن طريق منصة نجاح. منصة نجاح هي مبادرة دولة رئيس الوزراء المحترم المهندس محمد شياع السوداني، وبرعاية هيئة الإعلام والاتصالات، وبالتعاون مع وزارة التربية. شلون تعرف النتيجة؟ الدخول إلى المنصة واتباع الخطوات التالية. الدخول إلى المنصة، صفحة الطالب، إدخال الرقم الامتحاني، كلمة المرور اللي استلمت من قبل إدارة المدرسة، تسجيل الدخول. الانتقال إلى الصفحة الثانية اللي تحتوي على معلومات الطالب، اسم الطالب، الرقم الامتحاني، اسم المدرسة، العام الدراسي. تسجيل رقم الهاتف بالمنصة عبر الضغط على تعديل رقم الهاتف وإضافة الرقم من أجل وصول رسالة نصية واستلام رابط النتيجة. راح يتم تفعيل زر تحميل النتيجة حال الإعلان عنها. تمنياتنا لكل طلبتنا بالنجاح والموفقية.